ئەسسالامۇئەلەيكۇم دوستلار. بۈگۈن سىلەرگە نورۋېگىيەدە بېشىمدا كەچۈرگەن ترافىك جازاسى، يەنى ماشىنا ھەيدەپ يېگەن جازامنى سىلەر بىلەن ئورتاقلاشماقچى. بۇنىڭدىن 4 ئاي ئىلگىرى ئىشتىن بالدۇر چىقىپ، ئالدىراش ئۆيگە قاراپ ماڭغانتىم، چۈنكى ئوغلۇمنى دوختۇر بارتى، ئاشۇنىڭ سائىتى بارتى، ئاشۇنىڭغا يېتىشىمەن دەپ ئالدىراش يولدا مېڭىۋاتسام، تۇيۇقسىز ئالدىمدا پولىس توختاتتى، ساقچى توختىتىپ، ئاناندىن كېيىن ئالكوھول تېستى قىلدى، پۈرلەتتى، يەنى ئۈفلەتتى. ئاندىن كېيىن دېدى، 90لىك يولدا 120دە مېڭىپسەن دەپ ئاشۇنداق دېدى. دېدىم، شۇ ئالدىراش ماڭغانتىم، دوختۇرغا بارماقچىدى دېسەم، شۇنداق تېز ماڭساڭ بولمايدۇ بۇ دەپ، 90لىك يولدا 120دە ماڭغانلىقىم ئۈچۈن نورۋېگىيەنىڭ پۇلىدا 9300 كرون جازا يازدى. 9300 كرون جازا يازدى. ئۇنىڭ ئۈستىگە پىراۋامغا بەش مەركە، بەشتا بەلگە قويۇپ قويدى. بۇ دېمەك نېمە بولدى دېسەڭلار، نورۋېگىيەدە پىراۋاڭغا سەككىز دانە بەلگە يېسەڭ، مەركە يېسەڭ، پىراۋاڭنى تارتىۋالىدۇ. شۇڭا مەن بەش مەركە يېدىم، 9300 كرون جازا يېدىم. شۇ. ئەگەر 3 يىل ئىچىدە يەنە جازا يېمىسەم، ئۇ بەش مەركىنى ئۆچۈرۈۋېتىدۇ، يوقىتىۋېتىدۇ. شۇنداق قىلىپ شۇ، ئانىڭدىن كېيىن ئۇ 9300نى، بىراق ھەممىنى بىر يولدا ئۆتىسەم ئېغىر بولدى-دە، شۇڭا 3 ئايغا بۆلۈپ، ھەر ئايدا 3100 كروندىن ئۆتەپ، تېخى يېقىنچىدا ئۆتەپ بولدۇم دېگەندەك. ئاندىن كېيىن خىزمەتداشلىرىمنى سورىسام، ئاشۇنداق دەيدۇ، ئۇلارمۇ ئەگەر 130دا ھەيدىگەن بولساڭ، 90لىك يولدا 130دا ھەيدىگەن بولساڭ، پىراۋاڭ تارتىلىشى مۇمكىن دەيدۇ. شۇڭا 120دە ھەيدىدىم دېگەندەك جازا بىلەن قۇتۇلدۇم ئەمدى ئاشۇنداق. نورۋېگىيەدە ئاشۇنداق جازالار ئېغىر دېگەندەك. شۇ، بۇنىڭدىن بىر تەجرىبە ساۋاق، شۇ ھەر قانداق ئالدىراش بولساڭلارمۇ يولدا دىققەت قىلىپ ھەيدەڭلار، ئالدىرىماي ھەيدەڭلار دېگەندەك. بىلمەيمەن ئەمدى نېمە، تۈركىيەدە، قازاقىستاندا قانداقتۇ جازالار، ئېغىرمۇ دېگەندەك. بولسا ئىنكاس رايونىغا يېزىپ قويۇڭلار. ماقۇل، ئەمىسە يەنە كۆرۈشەرمىز. خوش.